Bonsoir chers élèves, ولا bonjour على حسب الوقت اللي هتشوف فيه الفيديو. المهم هذه الفيديو الثانية ديالنا concernant le texte argumentatif. D'accord. اليوم إن شاء الله on va voir ce qu'on appelle les procédés argumentatifs. شنو هما les procédés argumentatifs? Ce sont des méthodes ou bien on peut dire des armes. D'accord? Ce sont des techniques pour donner de la force aux arguments. Mais quand on a des arguments, on doit les renforcer. خصنا نعطيهم la force. وباش نعطيهم la force, باش نقويو هاد les arguments, on fait appel à ces procédés argumentatifs. D'accord? كنحتاجوهم. غنشوفوا اليوم quelques exemples منهم باش تعرفوا كيفاش تقدروا تستعملوهم dans les textes argumentatifs. Les procédés argumentatifs. Afin de donner quoi? اش كنبغيو نعطيو بهاد les procédés? Afin de donner la force. D'accord? La force, باش نقويو aux arguments présentés, on introduit dans son texte argumentatif les procédés suivants. D'accord? ندخلوا في le texte argumentatif ديالنا les procédés suivants. نشوفوا شنو هما هاد les procédés. نبداو بأول واحد هو la définition. La définition كيف ما كتعرفوا هي تعريف. Elle consiste à décrire une chose. يعني كنوصفوا شي شيء, une idée ou un concept, يعني فكرة ولا مفهوم. Cela permet à l'auteur du texte de mieux informer le lecteur. Cela permet que l'auteur du texte. هنا شكون هو l'auteur du texte? L'auteur du texte هو انت. D'accord? انت comme élève غتكتب un texte argumentatif كتولي un auteur ديال le texte ديالك. شنو كتسعى من خلال لا ديفينيسيون؟ ما كتعطي لا ديفينيسيون التعريف ديال شي مفهوم. Tu essaies d'informer le lecteur et de donner de la crédibilité à ses propos. يعني كتعطي لا كريديبيليتي, كتعطي مصداقية لهداك لو تكست ديالك. داكوغ؟ نشوفو ان اكزومبل. باغ اكزومبل بغيتو تكتبو ولا تطلب منكم تكتبو ان تكست على لا سوبرستيسيون. الوغ هداك لو ليكتور اللي غيقرا لا سوبرستيسيون ما يعرفكش بالضبط علاش داوي. الوغ باغمي لي بروسيدي قبل ما تبدا تعطي لي زارغومون ديالك ولا تقدر دير اون بتي ديفينيسيون تعرف ليه شناهي سوبرستيسيون. D'accord? Notre exemple, la superstition est la croyance irraisonnée. La superstition هي معتقد غير عقلاني fondé sur la crainte ou l'ignorance. D'accord? مبني على la crainte, la peur, الخوف ou l'ignorance, الجهل, qui prête un caractère supernaturel, اللي كيعطي واحد الصفة نقدروا نقولوا فوق الطبيعة ولا غير طبيعية و sacré ولا مقدسة لدرجة التقديس à certains phénomènes, لشي ظواهر, à certains actes, لشي أفعال, à certaines paroles. D'accord? هذه هي la superstition, هي الشعوذة وما يتعلق بها. D'accord? هنا شفنا exemple على la définition. يعني انت ملي كتعطي la définition ديال la superstition, le texte ديالك كيولي كريديبل. هاد كيقول هاد السيد عارف اش كيقول, il maîtrise le sujet, راه متمكن من داك السوجي اللي غيكتب. Deuxième procédé هو l'appel à l'autorité. شنو هو l'appel à l'autorité؟ هنا عندنا لو مو autorité هو سلطة. l'appel à l'autorité يعني كنستعانو بواحد السلطة. Ça veut dire il donne une grande crédibilité aux propos tenus par l'auteur. يعني رجعنا لو مو crédibilité تاني كتعطي مصداقية le texte qui est rédigé par toi وانت كتولي l'auteur ديالو, puisque ce procédé argumentatif présente les dires. يعني كتقدم فيه les dires, الأقوال, les actions ou les réalisations d'une personne connue. D'accord? الأفعال ولا الإنجازات ديال شي شخصية معروفة pour renforcer قدام les arguments ديالك ولا thèse اللي انت خدام عليها. Reconnu pour son implication politique, artistique, sociale ou scientifique. يعني هاد la personnalité ou l'autorité, la personne reconnue اللي خصك tu fais appel à lui, il doit être impliqué. Ce que ce que tu essaies d'argumenter. D'accord? Quel que soit le sujet, soit politique, artistique, social ou scientifique. Yani, il doit être en relation avec le sujet ديالك. On peut citer la personne ou rapporter ce qu'il a fait. يعني نقدروا نهضروا غير على la personne, نقولوا voilà راه la personne فلان فلان قال, ou bien on peut rapporter ce qu'il a fait. D'accord? نقدروا نهضروا على داكشي اللي داروا او قالوا. ناخذوا exemple. Par exemple, la peine de mort. La peine de mort هي l'exécution, الإعدام.
اللي غتشوفوها في لو ديرني جور دان كونداني. وبما اننا كنهضروا على لو ديرني جور دان كونداني، الا تعطاكم السوجي ديال لا بين دو مور، اقرب واحد واكثر اوتوريتي نقدروا نستعانوا بها فيكتور هوغو. D'accord? Qu'est-ce qu'on peut dire? Par exemple, Victor Hugo, dans de nombreuses œuvres, aussi bien de fiction que des textes politiques, يعني في les œuvres ديالو في المؤلفات ديالو، soit ce qui est fiction يعني خيال، أو les textes politiques حيت كان كيكتب حتى des textes عندهم علاقة بالسياسة étaient contre la peine de mort، يعني كان ضد la peine de mort. وبما أن فيكتور هوغو contre la peine de mort، راه هادي c'est un argument solide نقدروا نتبازاو عليه، يعني كنستعانوا بلوتوريتي، بلا célébrité، d'accord، le poids de Victor Hugo. Dans le dernier jour d'un condamné, il imagine les derniers instants d'un condamné à mort. Le dernier jour d'un condamné, l'œuvre de Victor Hugo, il imagine, qu'il تخيل les derniers instants d'un condamné. نقدروا نقولوا اللحظات الأخيرة في الحياة ديال un condamné à mort. علاش دار فيكتور هوغو هكا؟ pour pousser le lecteur à sympathiser، يعني pour باش يدفع لو ليكتور انه يتعاطف avec les condamnés à mort. هذا اكزومبل على كيفاش نستعلو بلوتوريتي ديال شي بيرسون كونو، d'accord, comme Victor Hugo. On passe au procédé suivant, c'est l'exemple. L'exemple باين هو المثال، اننا نعطيو اكزومبل مثال على شي حاجه. Il permet d'appuyer des propos de façon concrète. هنا كاين لو مو concrète، يعني كنحاولوا نعطيو شي حاجه ملموسه. يعني l'exemple تيكون شي حاجه concrète ملموسه. L'exemple démontre que le propos est réaliste. هذاك l'exemple المثال اللي كنعطيو كيبين que le propos، الموضوع اللي حنا داويين فيه، il est réaliste. Ça veut dire quoi réaliste؟ حقيقي. Proche des réalités de la vie pratique، يعني قريب من la vie quotidienne de chaque jour. L'auteur a recours à l'exemple. أنا ديما ملي كنقول l'auteur راه كنهضر على اللي غيكتب لو تكست argumentatif اللي هو نتا. Entre autres, lorsqu'il fait référence à une situation normale ou exceptionnelle qui est déjà arrivée ou qui pourrait arriver. يعني هنا كنقلبوا على شي سيتوياسيون كتكون يا اما نورمال، شي وضعيه عاديه، ولا اكسبسيونيل يعني كتكون نادره، مي كتكون كاكزومبل كمثال على شي حاجه حنا باغيين ارغومونطيوها. Par exemple, les formes de violence à l'école. تعطاك un sujet، طلب منك اسيدي تكتب les formes de violence à l'école، اشكال ديال العنف في ليكول مدرسة. Par exemple تقدر تهضر la forme la plus répandue concerne l'indiscipline، يعني أكثر forme de violence اللي مشهورة في ليزيكول هي l'indiscipline، عدم الانضباط. le non-respect des règles scolaires، عدم احترام القواعد المدرسية. أمثلة عليها l'absentéisme، التغيب، الباسيفيتي. باسيفيتي هو لي زيليف اللي ما كيبغي يشارك، ما كيبغي يخدم، ما والو، ما داكور، مطلع في خانه وجالس. لو بافارداج، نقولوا لي بافارداج، داكور. كونتيستاسيون دو ديسيزيون، بافارداج هو اللي كينوضو صداع، كونتيستاسيون دو ديسيزيون هو اللي كيكون متمرد على لي ديسيزيون اللي تياخدها سواء البروفيسور سواء لو ديريكتور، ديما هو ضد، ما باغيش، ما. اي لابيومون هو اللبس، داكور، يعني كيبقى احد لي فورم دو لانديسيبلين اللي هي احد لي فورم ديال لا فيولونس. هنا ملي كتعطي هاد لي زيكزامبل، لو ليكتور كيولي كيشوف قدامو دي زيكزامبل كونكري، شي حاجه ملموسه على ليدي اللي انت داوي عليها. لو ريزونمون ديدكتيف، داكور. شنو هو لو ريزونمون ديدكتيف؟ لو ريزونمون ديدكتيف فيه كوز افي، فيه سبب نتيجه، حتى هو احد لي بروسيدي. L'objectif de raisonnement déductif est d'étaler les conséquences qui seraient engendrées par une action ou une décision. الهدف منه يبين لك داكشي اللي كيترتب على شي اكسيون، شي فعل ولا شي ديسيزيون، قرار ولا ان ايفينمون حدث، ainsi de suite. Pour prouver la logique de l'argument، باش نبينو باللي هذاك l'argument اللي عطيناه il est logique. Voilà، الا كان A راه غتعطينا B. Il peut servir à éveiller la conscience ou à faire peur، يعني كيعاوننا اننا ننميو ولا نفيقوا الضمير،
ديال لو ليكتور و lui faire peur نقدروا نخلعوه لكن نبينوا ليه راها à cause de هادشي راه نقدروا نوصلوا لهادشي داكور يعني ها لي كوز اللي غيعطيونا هاد لي كونسيكونس باغ اكزومبل ناخدو l'argent fait-il le bonheur واش l'argent il fait le bonheur واش المال كيصنع السعاده احد لي بوين اللي l'argent يقدر يعاوننا فيها هو ان ولادنا نقدروا نقريوهم في des écoles reconnues, des écoles prestigieuses, d'accord معروفة ومرموقة وهادشي كيعاونهم انهم ياخدوا ابخي دي ديبلوم وديكروشيو زعما دي بوست لي زوينين يعني هنا كاين واحد الكوزاليتي ما بين لارجون لا كونسيكونس اللي كترتب على ان يكون عندك لارجون ان لي زونفون ديالك غيقراو في دي écoles prestigieuses. Par exemple, les enfants des familles aisées ont la possibilité de poursuivre leurs études dans des prestigieux établissements. يعني الأطفال ديال les familles qui sont aisées, riches, ميسوري الحال عندهم الإمكانية ديال أنهم يكملوا les études ديالهم dans des prestigieux établissements في مدارس مرموقة. Ils ne se soucient guère des coûts ما كيتسوقوش les coûts l'argent التكلفة. Par contre في الجهة المقابلة les démunis المهمشين les pauvres abandonnent l'école au milieu du chemin يعني كيخرجوا من ليكول في وسط الطريق داكور ما كيكملوش وغالبا كيكون à cause du manque des moyens بسبب النقص ديال الموارد ديال لي بارون ديالهم ما كيقدروش يصرفوا عليهم ابخي الوغ كيابوندوني كيخرجوا من ليكول. هنا كاينه كوزاليتي ان بسبب لارجون ولاد لي فامي ايزي كيمشيو لي زيتابليسمون مزيانين بسبب لو مونك دارجون ملي ما كيكونش لارجون شنا لا كونسيكونس ديالو ان لي زونفون ils abandonnent l'école au milieu du chemin و après ما كيكملوش لي زيتود ديالهم. Le dernier اللي غنشوفوه اليوم le dernier procédé c'est l'analogie. L'analogie c'est quoi? C'est une sorte de comparaison qui établit un lien de ressemblance entre deux moyens. L'analogie c'est une comparaison مقارنة كنحاولوا نقارنوا جوج الحوايج نبينوا اوجه الشبه ديالهم. Elle peut être utile pour renforcer la définition يعني كتكون مفيدة اننا نقويو التعريف لا ديفينيسيون اللي عطينا على واحد ليدي qu'on donne d'une chose d'une personne ou d'un concept d'accord سواء كنهضروا على une chose شيء او لا كنهضروا على une personne شخص او لا كنهضروا على un concept idée فكرة. par exemple les réseaux sociaux et l'addiction يعني مواقع التواصل الاجتماعي والادمان لاديكسيون واش كاينه شي اوجه الشبه بيناتهم وي نقدروا نربطوا بيناتهم. باغ اكزومبل نقولوا لي ريزو سوسيو سون ديفونيو اون اديكسيون ولاو ادمان دو بوين. باغ اكزومبل علاج تاوين لوزاج اكسيسيف هما لي بوين كومان الاستعمال المفرط كيف ما كنستعملوا لا دروغ بشكل مفرط حتى لي ريزو سوسيو كنستعملوهم بشكل مفرط. ستريس لا بيرسون qui est drogué ou qui utilise la drogue qui est ديما stressé حتى les réseaux sociaux كيسببوا stress. l'anxiété d'accord القلق ديما تلقى ما مرتاحش داكور سواء اللي كيوتيليزيو لا دروغ ولا لي ريزو سوسيو بوزاج اكسيسيف يعني بطريقه مفرطه كيولي عندهم قلق ريسك دو ديبرسيون يعني كيدخلوا في حالات ديال اكتئاب. هادشي كتسبو لا دروغ كما كتسبو لي ريزو سوسيو. trouble de sommeil مشاكل في النعاس داكور et perte de concentration فقدان ديال التركيز بسبب سواء لا دروغ او لي ريزو سوسيو. لاحظوا ان هادو اوجه سبب sont tous des points communs يعني نقاط مشتركه entre ces moyens de communication. يعني جينا استعملنا moyens de communication باش ما نعاودوش نستعملوا ديك ريزو سوسيو راه هما وسائل ديال التواصل et la drogue d'accord هادو نقاط مشتركه ما بين هاد les moyens de communication et la drogue d'accord. المهم لا لوسون ديالنا اليوم سالات كيف ما قلت لكم راه بقى نعطيكم دي لوسون صغار باش ما يكونش داكشي شارجي. اليوم شفنا لي بروسيدي argumentatif كيفاش تقدروا تستعملوهم وامثله عليهم. دابا ابخي ملي غنبداو نكتبوا دي تيكست راه مره غادي نعاودو نفكروا بلي في هاد لو بوين راه استعملنا هاد البروسيدي. كاينين دوطخ بروسيدي غنقدروا نشوفوهم ابخي ان شاء الله مي دابا هادو كافيين انك تستعملهم pour donner de la force les arguments ديالك. Merci chers élèves, توفيق ان شاء الله et bonne fin de journée.